ڇا؟ پي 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 معنيٰ اهي ٻر ڦڙا رت جا بچا آهن اهي به پي. انشاء الله 8 فبروري تي ڪنگري جي هن تڪ تي سائين راشد شاهه جو انتخابي نشان ستارو آ، ستاري کي ڪامياب ڪري دشمنن کي ڏينهن جا تارا ڏيکاريندو. ويهه ته ووٽ ڪيو 20 ته 20 هاڻي مان نعرو هڻندم نعري جو جواب ڪٿي مان چوندم نعرا لڳندا شينهن جا توهان چئجو پير پاڳاري شينهن جا نعرا لڳندا نينهن جا نعرا لڳندا نينهن جا نعرا لڳندا نينهن جا نعرا لڳندا نينهن جا راشد سومري شينهن جا نعرا لڳندا نينهن جا راشد سومري انشاء الله 8 فبروري تي ڪڪري جي هن تڪ جي رزلٽ اها هوندي ته تير کي مليا 1700 ووٽ سائين راشد شاهه روزي وارو هي ووٽ کڻي ويو 72,000 ووٽ. آر ڪنداسين پار ڪنداسين کير جا ٽڪر چار ڪنداسين آر ڪنداسين پار ڪنداسين آر ڪنداسين پار ڪنداسين ٽپ ته ٽپ ستاري تي ٺپ ٽپ ته ٽپ ٽپ ته ٽپ هاڻي ٿيندو ڪامياب هاڻي ٿيندو ڪامياب نعري تڪبير. اليڪشن ۾ بيٺا آهون لڙنداسين لڙنديس جو اميد آهي يقين آهي کٽينداسين کٽڻ ڏسجو. نٿا جو سبحان الله تير ته يزيد ڪتي جي نشاني آ. بابا تير ڪنهن جي گهر رکيل آهي؟ نه سائين. ۽ آسمان تي تارا ته سڀ تارو ته هونء ئي مٿي آ. ڇو نه ٿا چئو سبحان الله. مزو ئي ناهي راجا. زور سان. اري پير سائين پاڳاري ٻوڏ ۾ پنهنجي سڄي درگاهه کولي ڇڏي. عوام سڄو ٿر لٿل، علائقو لٿل، چي رهو به ماني به کائو، انسانيت جي خدمت ڪيان ته رب عرش تي راضي، مديني وارو مديني ۾ راضي. زور سان خلقت آئي آ الله. اليڪشن واري ڏينهن به ائين نڪرجو ها ٽوٽل جو ٽوٽل شام جو خبر پئي ته تير کي مليا 7 ووٽ ابڙن مان ستارو کڻي ويو 7000 ووٽ. اڃا ايترا آهن ئي ڪونه ملائڪ ڏيندا ملائڪ بس ڪر. وڙي وا سائين راشد شاهه، وڙي وا راشد سومرا، جنوريء ۾ ڀوتارن جا پگهر ڪڍيا اٿئون، سلام اٿو. انقلاب جو آغاز ٿي چڪو آ. هي جبريل وڃ منهنجي سهڻي محمد کي وٺي آ. سبحان الله جو ته معراج پڙهان.